حسين الغريب المظلوم وعلى الحسين الغريب المظلوم مذبوح من القفا بأرض كربلاء الذي قال إن وقت الوداع من الخيام يا زينب كيف بيني نهاك لمرين داري جداك مركوس كيا غادي من دريا تسم كيا اكبر دي بابي کو ہر پاس اندھارا نظر دا دائن آئنا بنائی میرے جوان بچڑے بابا کلا رہ گیا لے آم حالت مبتت قوم میں سلینا جواب کیوں نہ دے دے میں وہ حسینہ میں ایک کو سڈا سارے بھجان دے آوے سیداد توہاڈیا محبت کن گائن میں سدینا جواب کیوں نہ بھیجے دے وط آپا دے تسا او ملک تے ٹر گئے جتھوں گئے ولدے نہیں سارے آنکھوں مولا سدینا کیوں ہے سیداد کوئی ہے جڑا میری بھیڑ دا برکا بچاوے لوگوں میری بھیڑی ودیا پر ددا سیدہ دے میں اللہ راسیا میں نبی دا پترا حال من دا بن یزرب وانا حرم رسول اللہ سیدہ دے جڑیا میں دے نالین مہودیا پر ددار جل حسین آتے جو میں غریبا روایت دیئے ارتفات اصوات النساء بالعویل ما زہرا دی چادر دیا وارسن باہر آنا ان سکدیا اچھیا رون دیا اینا دن غریب نسدا ساڑی لپ ویسیا تو غریب سنے نئے میرا حال ہن لگا اجرکم علی اللہ سیدان عالیہ میری غربت دیکھ اللہ حل میں یقدم لی جوادی میری گھوڑے دی واگ نہ پڑا لکوئی نہیں او میں کو زینت چڑھاوڑا لکوئی نہیں ولا دیکھ میں کو اکبر دا خیمہ خالی نظر دے حال ہی خالیا میرے غازی دا خیمہ خالی ہے سیادہ دے مل تر وجن اے تر کو لٹ پائے وجن کوئی ہو گیا جڑا میری بھینی دے بڑھ کے بچا گیا سیادہ دے غریب نسدا میری نبوے اما بعد فقط قال اللہ تبارک و تعالی كلام المجيد بسم الله الرحمن الرحيم قل سيروا في الأرض سلوان